بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم everyone, welcome to my YouTube another vlog, welcome to very beautiful. چون تو شما؟ امید کناں کہ شما وش جوڑ بیت، شما جان چہ ما بھی وش جوڑاں۔ مرچیگی منی ولاگ سیڈ والا ولاگ ہی، اور من باز سیڈ آں جو استی۔ شمارا ما مطلب کہ حال دئیگوں، شاید شمارا خبر نہیں۔ منی یک گواری جو استی ولاگ بنینتا، ناز بلوچ نامے سرے، من یہ ولاگ ڈیلی چارتگاں، یہ منا ماشاءاللہ، یہ منا کمنٹ بھی باز کتا بیتا۔ اور جو استی ما یہ منا وتارا یہ ولاگ باز ای دوست بیتگا نا۔ اور جو استی ما یہ ارے حال اش کتا کہ منا باز مطلب کہ افسوس بیگے کہ آئی دنیا توکا نی نہیں۔ اللہ پاک مطلب کہ یہ جنت نصیب بکن اور آئی اودے جاگے نے شر بکن۔ ما گو شمارا حال دیاں کہ آ نی دنیا توکا نہیں۔ دعا بکنے تاں یہ واسطہ، ما بھی یہ واسطہ دعا کناں۔ اور ما جو استی باز سیڈ ابھی، چہ کہ ما یہ وت ولاگ واچ کتگا اور ماشاءاللہ باز صحیح بیتا، یہ ہر کسانی یوزری جو استی سپورٹ باز کتا بیتا۔ اور باقی چی کنی، اللہ بزاں شاید یہ روچ ہمیشی تک بیتگاں، دعا بکنے تاں لازم منی گوارے واسطہ اللہ پاک یہ اود جنت نصیب بکن۔ اور بس دیگہ میں ہچ گوشگ کت نہ لوٹاں۔ مرچی جو استی منی ویڈیو ولاگ اپلوڈنگ روچ بھی نہیں، منی ولاگ اپلوڈنگ روچ باندے انشاءاللہ، اور بلے باندا ویڈیو نیتی، گڑا جب مرچی ما ویڈیو مان جنو، گڑا انشاءاللہ پوشی منی ولاگ واپا کیتی شما واسطہ۔ باقی ملی انشاءاللہ نیکسٹ ویڈیو توکا، دعائیں توکا ہمیشہ یاد بکنتا۔ اللہ حافظ۔